ہاں سئیں، میں سݨیم اڄ کل باغ وچیندے ودے ہاوے تساں۔ جا۔ سئیں، ہک امب دا کیا ریٹ ہے؟ لکھ روپیہ سئیں۔ لکھ روپیہ؟ ایندے وچ خاص چیز کیا ہے جیڑھا لکھ روپے دا امب ݙیندے پئے وے تساں؟ خاص ہے سئیں، جیندے ویلے اندھاری آندی ہے نا، اے آپے آپ کِر پندے۔ آپے آپ امب کِر پندے نا؟ جی ہاں۔ میکوں تاں نہیں لڳدا۔ میکوں لڳدے سئیں۔ ݙیکھو، کھریندے ہیں۔ ولا ہک ایندی ٻی خاصیت ہے، اندھاری دے وچ چھوٹے چھوٹے جیڑھے امب نہیں بٹکݨے، ہاں۔ او چمکدے۔ چمکدے ہیں؟ ہاں۔ امب چمکدے نے؟ اچھا سئیں، اے امب تاں فل مہانگے ہن۔ ولا تاں ٻی اے خاصیت ہے، جیڑھے وݙے امب کھڑے ہن، ہاں۔ اے رات دے سونے دے بݨ ویندے ہن، ݙینہہ دے عام بݨ ویندے ہن۔ سونے دے بݨ ویندے ہن۔ ہاں، چلو انہاں لے۔